أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك و سبسكرايب سار تنال كينا هدي هاد نوغو عصوبتهاي مع السند كسو دوادة ورك هابين مي أعلن سيدة ميديا فضلاً هدا نوغو عصوبتها سبسكرايب سار كوبيل كفرد دا وركي قدن بيه وهابين ما قميس سوق ليسو غضب حساسي اي نوصو سعلو فضلاً نلاتشوك حوق حساسي الدقال كود حيا سعيد داني وزير كتيرسان في الصوماليا يا عركس كشريري وزيرك قرشينت حكومة دحل قارسينت جمال محمد حسن وقرال صور لقبرتي سقارك تويتركا ايا وير علوسكو قادم مدحوينها مامول كبودلان سعيد عبدالله الداني وزير كاني اول اوقي هاي اني في الصومالية انت بضن قدال كتاقن تهي ايا وير حكومكو قادم داني وزير جمال وكمدا وزير دا سيدا وين اوقود دو مدحوينها وقت وكادا ماد محمد عبدالله فرماجو ايا شيغي ان مدحوينها بودلان سعيد عبدالله الداني اوي هاي مشرح تاغن ترتنك حلك مدحتني مدى الصومالية واللفيل ايو ان اي دالك كدعا دو طوانك اكتوبر لابكوني كوي لباتنك جمال ايا شيغي ان مدحوين الداني او ديبو ديقيا شاعن تا انو يهي مشرح تاغن حلك مدحتني مدى الصومالية اسلام مركاسين او قرشين ايو انو فرقلين حوقن كسمية دور شد حلبان مدى ايكد عيسى بودلان سيدو هادل كو ديقي ما دام او يهي مشرح مدحوين السعيد داني وانو فرها كلب بحار دمان ارمها اللي حرير دور شدا او سيدك دقاه او جوجيه فرقلين تا ارمها قدية دا فرسما دا دور شدا مردن بي آموسنان كوما داوان كرنو فرقلين تا قاون ايو داو عالو جيسان ايو ديمقراضية دا ايو كالسوني دا مامول كبودلان ايو وزير جمال كو يري قرال او صور ايو برت تويتر كا سعيد عبدالله داني وحيو ديبو ديگاي كو دواقس تا مشرح نمديسا سي او سامين او ييشو اونا فرقل يو دورشو ينكا كد عيسى بودلان او دياشا بيلها وكيلة دا ايو مشرحين تا بارلبان كا ايا دمان تود موجيي ولا عوين او كو سابسان هير كا اي غارسي سان تهي wax isdaba marinta cagajuglaynta iyo faragelinta uu wado Saciid Dani hadalkaan ka soo yeeray wasiir Jamal ayaa ku soo aadaya xilli uu socdo loolan adag oo u dhaxeeya xillibaanada taageersan madaxweyne Farmaajo iyo kuraastooda ay taalo deegaanada Budland iyo madaxweyne Saciid Cabdullaahi Dani oo saameyn xoog leh ku leh doorashada xillibaanada deegaanada Budland Saciid Dani ayaa xooggiisa isugu geynaya sidii uu meesha ugu saari lahaa xillibaanada taageersan madaxweynaha waqti uu ka dhacay Farmaajo ee ka soo jeeda Budland kuwaas oo 4 sano ee la soo dhaafay ka shaqeynayay danaha madaxweynaha waqti uu ka dhamaaday Farmaajo wasiirada kale ee sida weyn u taageera Farmaajo isla markaasina kuraastooda xillibaanimo ay taalo Budland waxaa ka mid ah wasiirka wasaaradda kaluumeysiga iyo qayraadka badda Cabdullaahi Bidaan Warsame iyo wasiir ku xigeenka maaliyadda Maxamuud Xayir Ibraahim si kastaba ha ahaatee Saciid Dani ayaa qarash badan ku bixinaya wasiir Jamal in uu marnaba ku soo laaban kursiga xillibaanimada qaranka Soomaaliya si kastaba ha ahaatee dagaalkooda ayaa iminka cirka isku shareeray waxaana laga dareemayaa fila Soomaaliya iyo Garowe bismillaahir rahmaanir rahiim 13 June laba kun koo iyo labaatan mar kale waxaan joognaa hoggaanka baarista dambiyada CID maalinkii taariikhdu ahayd 8 June 2022 ayaa hoggaanka baarista dambiyada CID da ay ciidanka booliska Soomaaliyeed uu gacanta ku soo dhigay 72 qof oo dhamaantood ahaa muwaadini Soomaaliyeed 72 kaas qof ayaa isugu jiray 22 qof oo dumar waliba dhalinyaro u badan 3 qof oo rag ah iyo laba qof oo howlwadeena ah isla markaana doonayay in dadkaas ay dhoofiyaan dalka dibadiisa si sharci darro ah oo aan ilaa hadda la ogeyn sababta ay ula jeedeen dadkaas ay dhoofiyaan dhammaan dadkaas ahaa ee muwaadiniinta dhalinta Soomaaliyeed ah waxaa loo waday dalka dibadiisa iyadoosan iyaga ruuxooda wax fakara ka haysanin meesha ay u socdaan aysan jirin cid la og marka laga reebo dadkii waday qaarkoodna xitaa waalidiintoodu aysan ogeyn isla markaana ay u ahaayeen أولاد وحبرتا أو ديوان قشن مواطنين عالية وعجل دراسة دو لقد ياري أرمها نوعا أه أو هيدها إسكاشي قال لها عيدك بلوسك الصوماليات بانك الله دقال لنك مهاجرين تا يتهريبين تا مواطنين تا صوماليات وحفكر أن كي سنين دعدوين كنوعا أدون كوردن وحاك جرا هيدو عالمي أه ويقول هرسو هيدا United Nations Office of Drug and Crime UNODC ay ka mid tahay ee toobarada gacanta marka sasi Saciid ee booliska Soomaaliyeed marka laga eego muhaajiriinta iyo la dagaalanka muhaajiriinta iyo tahriibinta muwaadiniinta Soomaaliyeed ee waxba galabsan ee Sub-Saharan Africa oo ah qaybta aan adduunka Soomaaliya ay ka mid tahay 26 dal 2018 waxaa laga diiwaan geliyay 26 kaas dal ee Sub-Saharan Africa ee adad kiisas ah oo aad u fara badan kiisaskaas ayaa daraasadaha aad ka dhahan kartaan bogagga websaydada caalamka ee lagu diiwaan geliyo ay dhigayaan 114% ka mid ah dadka tahriibaha bariga Afrika ka tahriibay yihiin rag 72% ay yihiin dumar
ساسو كلا بقولكي وتدوي لواتن أيهين ولد اللي نراه بقولكي وصدنا اللي لبنا أيهين قبل الدعيرة أو عالم كي تسكر الله وده تهريبي لمنتو وحنو بحنا إنه من أرنت الصوما أو مدة الصوماليات أي فرينت قاتان أي كبر ركسنادان أي ديار وهذان لما السعودان سيبا خاصة والدين الصوماليات إن كور هيان عرورته ده هلك الله وده سيدي السعودان لصاحبان لضغمان أجدان daqaaqay habdhaqanka ee caruurtoodu ay ku socdaan maxay yeelay dhamaan kiisaska ee human trafficking la xariira ee hoggaanka Paris dambiyada CID uu gacanta ku dhigay waxa daba socda waalidiin aan wax war ah iyo wacaal ah caruurtoodu u haynin meesha ay u socdaan iyo meesha ay ka yimaadeen iyo waxay dabacsanaayeen halka markaan uga baxo dhanka kale xalay 12kii bisha June 2022 shalay حالا فیت کی ابرا هر ساعت یا لواطن یا لغو آرکی میت قف دم راه حافظ جل مدوک کتر صندق مذا برکین لی جوال کمنادر مرحوم داس ولو مجا عابی چری عاشم محمد عبد عزیز اینا هویو راسو سراب عثمان لواطن چری هی کودلاتی قلا فی اسلام کان دگنید دگ مذا جرس بالی تاسو لدیری اسلام کان میت کی دلگهری حافظ داس یا لوسو ورگلی عید کپلیس کسومالیه arintaas dhacdadaas dilka caasho waa arin aad u foolxun qoyskii eheladii iyo qaraabadii ay ka dhimatay caashana waxa leenahay inna lillahi wa inna ilayhi raji'un ilaahay iyada naxariis iyo jannada siiyo qoyskii iyo qaraabadii dadkii ka baxdana samir iimaan hasiyo ogaanka baaris dambiyada ciidanka booliska Soomaaliyeed waxa socda baaris arinta lagu korgelayo walow eedaysanihii ilaa hadda aan gacanta lagu haynin laakiin ay socdaan baaris iyo dabagalo la xariira arintaas sida horeba dhowr jeer u dhacday عيد كابليس كصومالية فلالك نوع عاصو كليتاء ده بقول هذا يلا دجالن ك كهرتجة يكتبرتجة فلالك نوع عاصم ركيد عن دور جورك لدون وحنوسو قبلني إذا سنياشي فلك كل قلها دور جوره واحد أكتين إن كيسس حمر كدعى وإذا سنياشي بحسين قبل الله قصو قبطي كيس كي قدم بي قبل دكمة ورديق لي إن كيدو كدي لساسو كلا قعنت على قصو دقي ولا وذا إن بلشة الصومالية سانو كلا يتم محمد عاشو وحنرجين إن سنها فلكا كو سنو كيس كاس جيستي إن إلى هيدك قعنت على قصو دقي دونو سنع عد رد الوافقين دون وما سنتين السلام عليكم ورحمة الله وبركاته إن عكر رئيس الوزراء حكومة الصومالية محمد حسين روبلي وفد هو قامين يا قاري مقالة كسمايا يحرون تكم الجار كاهي إمام الملك جبلان هل كاسو أي قصو دويين مدح وينها جبلان أحمد إسلام أحمد مدوبي سفر كرئيس الوزراء يا وحال الشيء إن أجيت كيسا أقو وين أو يهاي سيدي دبو هشيرسين لغو سمين لها خلاف كقبل كجدو سفر رئيس الوزراء يا سيدو كلا خيب كأهدر درجلين ده هنانك دور شو إنك دلك رئيس الوزراء يا سيدو كلا مالين تجمع على فيليا إنه جارو حرون تقبل كجدو إجر بهري وحنا قبل كجدو مامول كيسا مدة دير إسكو هاي دولة فدرال كي مامول كجبلان رئيس الوزراء محمد حسين روبلة أي دوان مجابي جودي دبو هشيرسين قبل كجدو كاسو أي سن كجرين حبنا كاسو جيدا جبلان وحو سيدو كلا روبلا نقاح ديگي دونا مشاريع نور آهي او دولة دا فيدرال كاي كفولي نيسو مقالة دا كسمايو واسفر كي اوغو هرية اي ريز الوزار روبلا وكو تاقا جبلان ريز الوزار روبلا ايا لفليا انو غارو قبل كاسي جدو او احال ككليا اي ان مدة آهي اسكو هايين فرماجو اي احمد مدوبي dagaysto ogow hadaan halka qayb ka noqon waxa qayb ka tahay dhibaatooyinka dalka